با سلام به بینندگان مهربانی رادیو آزادی، فرصت نشر نوبتی سرخط رویدادهاست. امروز 16 ایون ایدیتیوم رسمی علیه دلیر امامعلی و عبدالله غربتی دو روزنامه‌نگاری توجیه می‌گوییم. پیمان ملی تاجیکستان قتل و کشتارها در ولایت بدخشان را نسل کشی قومی نامیده است. مقامات ترکیه دادن اجازت اقامت به خارجیان را محدود می‌کنند و نسبت دامادی که در روز توی به سر عروسش مشت زد برای می دعواشی پرونده باز کردند. مرکز آب‌وهواشناسی از احتمال فرآمدن سیل در تاجیکستان هشدار می‌دهد. به قول منبع بنابر گرمی هوا و بارشات سخت، ریزش سنگ و لغزش ترمه و بالاروی سطح آبی رودخانه‌ها در نظر است. در این رابطه کمیته به ساکنان توصیه می‌دهد که هنگام استراحت در ساحل کلو دریا و آب‌انبارها احتیاط کنند. رانندگان هنگام سفر با راه‌های کوهی قاعده‌های بی‌خطری را رعایت نمایند. همچنین موقتاً به قنوچین هیزم و جمع‌آوری زنبورق، ماهیداری و شکار نیز نروند. هفته جاری فرآمدن سیل باعث موقتا بسته شدن راه دوشنبه ورزاب گردید. همزمان در قلمرو دهه گژنه نویه ورزاب 4 خانه بالای قپور شده، ساکنان را به مکانی بی‌خطر انتقال دادند. پیمان ملی تاجیکستان که فعالیتش در تاجیکستان ممنوع است، قتل و کشتارهای اخیر در ولایت مختار کوهستانی بدخشان را نسل کشی قومی نامیده است. ائتلاف 4 سازمان مخالفین تاجیک در اروپا با نشر یک بیانیه روز 15 ایون از حکومت طلب نموده است که نیروهای نظامی را از بدخشان بیرون کرده به سرکوب مردم این ولایت پایان دهد. این ائتلاف حکومت تاجیکستان را به کشتن تخم کینه و عداوت بین قومی و حس نفرت میان محل‌ها متهم کرده افزوده است زمینه نارامی ها و بی‌ثباتی های بعدی را فراهم می آورد که ضررش به تمام ملت خواهد رسید. در همین حال گفته می شود که در 3 روز اخیر ده ها ماشین نظامی حدود ولایت مختار کوهستانی بدخشان را ترک کردند. مقامات این خبرها را توضیح نمیدهند. شهر خاروق و نایه روشان چند هفته به این طرف شاهد اعتراض‌های مردمی و سرکوب و برگزاری عملیات از جانب نظامیان تاجیک شد. دلیر امامعلی و عبدالله غربتی دو روزنامه‌نگاری تاجیک از سوی مقامات بازداشت شدند. علیه دلیر امامعلی با اتهام‌های فعالیت صاحبکاری غیرقانونی و دیده و دانسته دادن خبری بر دروغ عاید صادر شدن جنایت پرونده باز شده است. روزنامه‌نگار عبدالله غربتی را به استفاده زورآوری به مقابل نماینده حکومت گمانبر دانستند. دلیر امامعلی و عبدالله غربتی را روز 15 ایون به دادستانی شامنصور دعوت و بگاه روز بازداشت کردند. به گفته وکیل دفاع عبدالرحمن شریپوف، دلیر امامعلی در بازپرسی گفته است آن نوار بحث برانگیز را بعد پشیمانی تازه کرده بود. در مسئله صاحبکاری غیرقانونی دلیر امامعلی افزوده است گرچند اعضای اتفاق ژورنالیستان تاجیکستان باشد، اما 1 سال اخیر به فعالیت بلاگری مشغول بود. وکیل دفاع گفت دلیر امامعلی تصدیق کرده است که دوام 1 سال اخیر هرچند کم اما از فعالیت بلاگریش فایده گرفته است، ولی نمیدونست که برای این فعالیتش باید اندازه برد. وکیل دفاع گفت عبدالله غربتی در وقت بازپرسی اتهام علیهش اعلان شده را رد کرده است. غربتی گفته است یگان نیت و مقصد مناقشه با کارمندان ملیسا را نداشته است. بینندگان عزیز، همکاران ما این قضیه را پیگیری دارند و در برنامه اخبار پیشکش شما می شود. کمیسیت عالی سازمان ملل متحد در امور پناهندگان میگوید سال 2021 شماره رکوردی مردم مجبور شد که مکان دائمی زیست خود را ترک نماید. این مؤسسه تاکید میکند که مقیاس و سرعت افزاینده پناهندگان امکان حل مشکل آنها را کاهش میدهد. در گزارش اداره پناهندگی سازمان ملل که 16 ایون زیر عنوان گلوبال ترند ریپورت نشر شد آمده است، سال 2021 در نتیجه مجازات، نزاع‌ها، خشونت، پایمال نمودن حقوق انسان و حوادث دیگر 89 میلیون و 300 هزار نفر مجبور به فرار از مکان زیستشان شدند. در گزارش تاکید شده است که تجاوز روسیه به خاک اوکراین در ماه فوریه سال روان باعث تیزترین و بزرگترین بجاشوی مردم از زمان جنگ دوم جهانی شد. نارامی‌ها در افریقا، افغانستان و دیگر گوشه‌های عالم شماره سراسری پناهندگان را از 100 میلیون بیشتر کرده است.
мақомоти Туркия додани иҷозати иқомат ба хориҷиёнро маҳдуд хоҳанд кард. Дар ин бора Сулаймон Соилу, вазири умури дохилии Туркия хабар додааст. Ба гуфтаи ӯ, аз 1 июл дар ҳар минтақаи Туркия шумораи шаҳрвандони хориҷӣ набояд аз 20% бештар бошад. Илова бар ин, зиёда аз 1000 маҳаллаи истиқоматӣ ба рӯи муҳоҷирон баста мешавад. ин ба нафароне ки дар Туркия паноҳандагӣ меҷӯянд низ дахл хоҳад дошт. вазири умури дохилӣ афзудааст, дар 6 соли охир онҳо зиёда аз 1 миллион муҳоҷирро дар дохили кишвар боздошт карданд. Баҳори соли ҷорӣ мақомоти Туркия дар шаҳрҳои бузурги ин кишвар садҳо шаҳрвандони хориҷиро ки дар қаламрави ин кишвар бидуни ҳуҷҷати иқомат кору фаъолият доштанд дастгир намуданд. дар байни онҳо даҳҳо тан аз муҳоҷирони тоҷик низ буданд. Туркия солҳои охир ба як масири дигари умдаи муҳоҷирати корӣ барои шаҳрвандони Тоҷикистон табдил ёфтааст. онҳо бештар дар сохтмонҳо ва корхонаҳои мебелсозиву текстил кор мекунанд. дар Ӯзбекистон амали домод ки арӯсро дар рӯзи тӯй зад ҳамчун майдаобошӣ арзёбӣ шуд. наворе ки домод ба сари арӯс бо мушт мезанад дар бисёре аз расонаҳои ҷаҳонӣ сару садо ба бор овард. кумитаи давлатии оила ва занони Ӯзбекистон хабар дод ки ҳодиса рӯзи 6 июни имсол дар ноҳияи Узуни вилояти Сурхандарё дар хонаи домод рух додааст. дӯстони навхонадорон барои онҳо осмонро бо шириниҳо омода карданд ки бояд бо суръат кушода шавад. арӯс ғолиб шуд ва ин хашми домод овард. баъд аз паҳн шудани ин навор дар расонаҳо ва шабакаҳои иҷтимоӣ, шуъбаи корҳои дохилии ноҳияи Узун ба таҳқиқи ҳодиса пардохтааст. тавре маълум шудааст, навхонадорон зиндагиашонро бо ҳам идома дода, зоҳиран аз ҳамдигар шикояте надоранд. бо ин вуҷуд алайҳи домод тибқи моддаи майдаобошӣ парвандаи маъмурӣ бозгардид. бинандагони азиз, ҳоло бароятон оиди қурби асъори хориҷӣ дар Тоҷикистон маълумот медиҳам. имрӯз 16 июн Бонки миллӣ қурби рубли русиро бетағйир гузоштааст. нархи 1000 рубли русӣ расо 177 сомониро ташкил медиҳад. $1 бошад 11 сомониву 1 дирам ва 1 евро ба сатҳи 11 сомониву 47 дирам фаромадааст. бо ҳамин сархати рӯйдодҳои имрӯзро хулоса мекунем. бо сипос аз якояки шумо дӯстони меҳрубон барои ҳамроҳӣ. 3 соат баъд барномаи ахбори озодӣ пешниҳоди шумо мешавад. ман фардо дар ҳамин барнома мунтазиратон хоҳам буд. худро эҳтиёт кунед ва худо нигаҳдор.